زی یک سیاسی لیڈرے وتی نمائندہ دیم داتا پوریں گوگدان کہ تو برو اے لسٹا بزور برو 20 غریب ناما بلک بیار، ما آئی ءَ را راشن دیں۔ گونڈیں چکانی ہما دگہ نبی، کم سے کم آنی لاپ ءِ خرچ و درچے و بہ بی۔ بلے مارا شد کشی منی واجہ۔ اے وڑ بایدیں ما بیتیں۔ شریں؟ اور منی دستبندی گوں درسیں عوام ءِ گوما، سیریں مردمانی گوما، گوں سرکار ءِ گوما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ من حکیم، مزدوریں مردمے اوں، مزدوری کئیں او منی کاربار چائے ٹیا اے۔ او اے کرونا وائرس ءِ وجہ چہ مرچی سے ہفتگ ءَ برز ایں، مئے روزگار بند ایں اور ما لوگا نشتگیں لات ایں۔ برائے کرم گورنمنٹ کہ انو اعلان کنگا ایں غریبانی واسطہ، او ہما دکاندار کہ دکانے بند آں، بے روزگار آں، آنی واسطہ کہ گورنمنٹ اعلان کنگا ایں، آنانا بایدیں چیزے چیزے برسیت، تاکہ آ وتی گونڈیں چکانا بواریننت۔ گونڈیں چکاں است پت کہ بے روزگار بیت۔ او انو من وتی لوگا گندی، ہر یکے وتی لوگا گندی، انو منا مرچی چنچو روچے من بے روزگار اوں۔ اور بلکہ منا درو یک شپے ورگ است کہ سے شپا ورگ نے، اور یکی بے لوگ توکا منی ننواں بیچاری کپتگاں۔ اور تو زانے کہ واقعی ایشی حالت چی ایں۔ بلے کس مئے نیمگا نے۔ پرچا اللہ دوست نی، وقت کہ اللہ دوست بوتی، دومی ترانگا کپت۔ ابا اے مثلا گونی آرتے یا 5 کلو شکرا یا 4 کلو دانا، بزور شما بزگے، بلے ادا اللہ دوست نی وا۔ حتماً فنڈ آہگا ہیں، راشن آہگا ہیں، کجا روگا ہیں؟ اے کئی امیر واسطہ آہگا نہیں، غریب واسطہ آہگا، بلے غریب ءَ را اے ملک توکا ہچ وس نہیں، او ہچی رسگا نہیں۔ زی یک سیاسی لیڈرے وتی نمائندہ دیم داتا پوریں گوگدان کہ تو برو اے لسٹا بزور برو 20 غریب ناما بلک بیار، ما آئی ءَ را راشن دیں۔ او 20 مردمے کہ تو ناما لکھے آئی ءَ را راشن دیے، راشن تی یتکگاں 2 کلو شکر، 2 کلو دان، یک پنچ والا پیکٹے باکس مانے تی راشن ءِ توکا۔ اے راشن تی چے درد وراں؟ تو کہ دیے پوریں گوگدان، پوریں مزنیں گوگدانے، گوگدان ءَ سک باز غریب استیں، سجے مردم غریباں، او ساری ءَ چہ بھی غریب بوتگاں، انو بھی غریباں، نو گنتر غریباں، نو گنتر اشانا ہچ نہیں۔ نو گنتر اشانا ہچ نہیں، بلکہ اشکیں نان بھی ورگا نہیں، بلکہ ہمیں آرتا بھی پتک نہ کنا اشکینا۔ و تئی اے راشن درد نہ ور، تو مدد کنے، ملک توکا وزیر است، گزیر است، شر شر مردم است، سیٹھ است، کروڑپتی است، تو دیے پورا بیا وتی غریبانی لوگا۔ اے نہ کہ تو وتی نمائندہ دیم دیے کہ برو ہرچی ہرچ لوگا استیں، بلکہ آ نمائندہ رو وتی لوگے، بلکہ فیملی مردمانی وتی ناما لکھی لسٹ توکا کاری ترا دنتے، تو نزانے۔ تو کہ راشنے بر کنے یا پیسے بر کنے غریبانی کرا، گڑا تو وت بیا اود غریبانی لوگا، لوگ پہ لوگا وتی لسٹا بزور، غریبانی ناما بلک کہ غریبے کہ امیرے۔ آئی ناما لکھاں کن تو وت زانے وتی راشنا وت آئی لوگا برسین آئی را بدے۔ بلے مارا شد کشی منی واجہ۔ اے وڑ بایدیں ما بیتیں۔ شریں؟ اور منی دستبندی گوں درسیں عوام ءِ گوما، سیریں مردمانی گوما، گوں سرکار ءِ گوما، گوں وزیرانی گوما، گوں منسٹرانی گوما، منی عرض ہمیش کہ مارا اے نہیں کہ مارا شد بکشی و ما قبرستان ءَ برواں۔ اے چیز مہ بی باید، اگاں مارا بیماری کشی آ دگہ گپے، بلے شد قبرستان من اشتک در بے، بلے نوں مئے کرا درتکگ و دراہگا انت۔ واجہ اے وڑ مکنے، اللہ اے چیزا ناراض انت۔ شریں، بلے اللہ دوستیں ملکا ہست، حالانکہ ملکا سیریں مردم است، سکیں سرمایہ داریں مردم است، بلے اللہ دوست زانا نہ کہ بیا ہم غریب یا وقتی تو غریب را مدد کنے نا، اللہ چہ تو راضی بی، اللہ چہ تو خوش بی۔ من مرچی اتکوں ادا گپاں جنگا و منا سوب مان نی، من بے وسوں کہ ما اتکگوں وش نیوز گپاں، من ہچ وس نی۔ بری بری منی دل چی گوشی، منی گونڈو وتی گدیم دل گوشی بجلی ویرا دستا کن، خودکشی بکن، منی چک کہ تڑپگا ہاں، مرگا ہاں، و من چہ زندگی۔ و یکی من دلے مریض ہوں، مرچی دا گپاں منا بلکہ سالی من بیمار ہوں۔ من مزدوری کت تو چک لاپ داتگاں۔ انو مزدوری منا جب تک رسگا نہیں۔ اگاں منا یکی گوشی بھئی 500 کلدار مطلب دی بیا مزدوری بکن، من 500 کلدار زوری چیا زور نہیں؟ چوتی بزی کہ منی چکانی شپ شام با۔ و سرکار گوما باز باز دستبندی میں وتی غریبانی مدد تا بکن، غریبانی لوگا راشن بداں، آئر شدا مکشی۔ ساری ءَ اے انو مطلب پیسرا اتکا گوشتی کرونا وائرس پیداک کہ کرونا وائرس مطلب مردم ءَ کشی، کرونا وائرس نہ کشی۔ اے انو شد وائرس اتکا، انو کرونا وائرس ءِ نام توار نے، انو کرونا وائرس ءِ واسطہ کس نہ ترسگا، انو شد وائرس اتکا، شد مردم ءَ را کشگائیں۔ اے شد مارا کشی غریباں پورے نا۔ مئے مال متا بوتا ڈیوری، ما کتا ڈیوری، کتا ڈیوری 15,000، 20,000 یا جمع کتا، اے 20,000 مطلب وارتگا، نوں ما چے بکناں؟ نوں ما ڈنا در اتک نہ کناں۔ او ما نزاناں ما چے، ما اچو ہمیچو پریشان، ما چٹ پریشان، ما لوگ ءِ توکا ننداں، وتی لوگانی کنٹاں حساب کناں۔ پنکھا چالو کناں، پورا اے پنکھا ترگا، پورا مئے سرے توکا کپگا۔ ما اچو پریشان، ما چک والا مردماں، ما سور کتا، مئے ہر یکے شش شش چکاں، ما اے چکاں نا چون بکناں، کجا لاپ بدیاں؟ سرکار نیمگا چی پنڈ پیداکاں، ٹرک پراں، دو دو ٹرک شپا بوپ صبح گپیں گوشی دو ٹرک اتکا فلان جگہ لائنتگی راشن، دو ٹرک فلان جگہ اتکا راشن لائنتا۔ گڑا اے راشن دیگ بباں مئے غریباں، اے لوگ پہ لوگا بار کنگ بباں، ہیرات کنگ بباں۔ آئی ءَ مطلب برساں آئی ءَ، مارا ہچ نہ رسگا۔ تنیگتا مئے پوریں تربت ءَ کیچا یک مثال پہ گونی آرت نہ رستا کہ بزورے شما غریبے، ایشی برے وتی لوگ توکا، وتی لوگ توکا آسا روک بکنے۔ باز باز مہربانی، باز باز دستبندی سرکار ءِ گوما کہ مئے مدد تا بکن۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔